جی، منی ہیال ءَ وائس چینج بونو۔ ما اعجاز مہر، تئی لک ہزار وار منتواراں کہ تو مئے غیر حاضری ءَ دیوان ءَ را دیما برت۔ او ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ من شمئے کستر شمئے بیلی قدیر واحد۔ او گڑا ما چو دود ءَ پدا دین سلام ءَ کہ السلام علیکم، بلکنا بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ او برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شاد و گل و گنگلاں زند ءِ تہا ہچ وڑیں گم گلٹی مگندات ئے، گل و شادہ بات ئے، مجتی ابروشان بات ئے۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ مئے تکنیکی کمکار میر بالاچ ءُ مئے گوں نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مراد علی مہر گوں ہمراہ محمد الیاس و نگران انجینئر ابرار حسین ءَ گا۔ مئے توار ءَ دور در شمئے لوگ شمئے کاپرانی چیرا آرگا انت و شمئے دیارا آرگا انت و یقیناً شما ہم گوں ما جڑت کت کنے۔ مرچی ما یک بنگپے کہ وہد نیست انت، من نزاناں کجام بنگپ ءَ شما گپ جتگ ءَ پیسرا، برحال آ نیم کلاکے دیوان و شت، بلے بچتگیں 25 منٹ پش کپتگاں۔ اے دیوانانی توکا ما جہد کنیں کہ ہچ وڑیں سوت مہ دئیں، بلکنا تہنا ایوکا شمئے کلوہ، شمئے ٹیلیفون ہوار کنگ بہ بیں۔ و مرچی مارا شما تہنا اے حالا بدیئے کہ آ کجام چیزیں کہ ترا آئی ءِ نقص ترا بوتا و آئی ءِ نقصان ءَ تو ہنگتک مارگا ات۔ و گڑا مئے نمبر ہما انت، ہما نمبرانی سرا شما مئے گوما راہی کت کنے وتی کلوہاں یا کہ مارا ٹیلیفون کت کنے 0852411779 ءِ سرا۔ ہامین ہم ہستیں، ہامین ہم موسم ایں کہ مکران ءَ مچ کشی و ناہ ءِ پیداوار و بے و شر، بزاں مچ ءِ بارہ ہم ما بگوشیں کہ ہامین، بزاں ما بیائیں اگر ہامین ءِ نیمگا ہم گوں شما بازیں گپ بیت، بلے مرچی کہ ما اے بارہ گپ جنیں کہ آ کجام چیزے نقصان ایں کہ شما آئی ءَ را ہنگتک مارت و آ شمئے دل ءِ توکا انت و آئی ءِ مہر و محبت، آئی ءِ دوستی، آئی ءِ گاری و بیگواہی ءَ شما سک دل تپرکہ ئے و شما سک پریشان ئے۔ جی، ٹیلیفون ہوار کنے چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان کو ہمراہداری کنگا چہ ریڈیو تربت ءَ۔ جی، جی، عبدالباقی جاپان، باز وشی بی کہ شما کائے دیوانا بہر زورے۔ مرچی ما یک بنگپے کہ ما ڈیسائیڈ کتا یا فیصلہ ہمے زرتا کہ آ کجام چیزیں کہ آ نقص بوتا چیز ترا تو آئی ءَ را ہنگتک مارے کہ آئی ءِ نقصان ہنگتک پورا نہیں و ترا سک دوست بوتا و آئی نقصان آ ہنگت و بے حال نہیں۔ آ کجام چیز ہے؟ جی سر، چون ہے سر، یک علاقہ یہ توکا سر، من کاروبار یہ طرف شتگ اتاں۔ بلے۔ گڑا آ کاروبار ءِ توکا چہ منا نقصان بو، بلے سر روچ مرچی ءَ تک ہما نقصان منا یات انت۔ پدا رندا کہ سر ما وتی ہما ایریا کہ سر شو منی سنگا لگے ساجی کوہ، گڑا ما چارے کہ اے وڑ مہ بوتیں، اے وڑ بہ بوتیں، مطلب اش کہ ہما کاروبار کہ ما کتگا کاروبار کم کہ مطلب ما راہ، مطلب راست ما کم کہ نہ گپتگا، کم کہ چوٹ ما گپتگا، ما راہ راست اگاں سر بگتیں، گڑا کاروبار کامیاب بوتگا، منی جند ہم کامیاب بوتگا، سوبین بوتگا، آ کاروبار سر روچ مرچی تک منا ہما نقصان ہما تاوان یات انت۔ انگت ترا تک یاد آں۔ او بہرحال، نوں آئی ءَ را تو انگت تک گیر کارے کہ دریگتیں چش مہ بوتیں، بلے بوتا نوں چون کنے۔ گوشی، انچو کہ سر گوشاں کہ روگ ءَ مر رسکگاں ہاکا چی ہم سر بتلے جناں۔ ہاں، ہاں، ہاں۔ گوشی، آہو، واقعی شریں بتلے، شریں شوکیں بتلے کہ بوتگیں گپے کس مجاں مکن جاکا، انچو کہ روگن مر رتکگاں ہاکا۔ سلامت بات ئے سر، چو امکان نے سر، آدگہ مراگش جی۔ سنگت سر، بلے فون کناں۔ جی، جی، لک منت، لک، لک منتوار، لک منتوار، آہگے گما ہمراہداری کنگے، انصاف کنوکیں گوشداروکے و عبدالباقی جاپان کہ باز جوانیں رنگے گپ جنت۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام واجہ۔ منی جوڑے ڈاڈے۔ ما شکر وشیں۔ تو بارے بگوش کہ تو کجان چیزے نقصان کتا و ہنگت تک تو مارگا ئے تے؟ واجہ ما اش نکو۔ من گو آ کجام چیزے نقص و تاوان ترا بوتا تو آئی را ہنگت تک مارے و بیال نہ کنے۔ نہ واجہ تاوان بوتا لیکن ما گو چے بکا یعنی، بس من چے بگوشے یعنی۔ تو ہمے بگوش کہ تو اے نقصان بوتا تو ایشی را مارگا ئے۔ آ کجام چیز بوتا؟ ما واجہ نزاناں اے کجا چیز بوتا۔ ارے، تو نقصان نہ کتا؟ ہاں؟ ما نزاناں واجہ۔ اچھا، تو نزانے۔ تو اے چیز زانے کہ تو ونتیں، تئی وانگ ءِ عمر ءَ تو بلے، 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 ما او نی ما اے چیزا زاناں کہ ما ونتیں۔ ما کہ نہ ونتا بچا مرچی ما چطور پریشان آں۔ ما اے ہوں نقصان ہے نا، اے ہم یک لاس ہے، اے ہم یک بیگواہی ہے۔ محمد بخش قومی ٹیلیفون کٹ بوت اور جہد بکن پدا گوں ما ہمراہداری کت کنے۔ ایک ٹیلیفون دگہ ہوار کنے۔ جی، السلام علیکم، ٹریفک رش ہیں۔ جی، السلام علیکم۔ جی، جی، بے نظیر ریڈیو توارا کسان بکن۔ ما مرچی گپ جنگا ہیں کہ ہما نقصان کہ تو آئی را مارگا ہے، ہما نقصان کہ ترا سک باز تکلیف داں، ہما نقصان کہ ترا آئی جنجال و پریشان و دل تفرقہ کتا۔ آ کجام ہے؟ جی سر، منی نقصان وانگ بوتا کہ من نہ ونتا۔ اچھا، اے نقصان بوتا۔ ترا مات و پتاں دیم داتا، بلے تو شتگے، گد دوتکا و لیب کتا، گد دزگواراں۔ جی سر، من گد دوتکا و لیب کتا و نہ ونتا۔ نہ ونتا۔ دگہ چوشیں چیزے کہ تئی گار بوتا، تو آئی ءَ چہ سک باز پریشان بوتگے، انگت ترا گیر کیتے؟ جی سر، یک ایشی کہ من انچیں گدے دوتکا، منا جونا بدتا، کمو پاس داتا، تنیگا ہمے منا گیر کیتے۔ اچھا، اے گار بوتا ہے تو اے کجا گار کتا؟ جی سر، گار نہ بوتا، منا پیسہ کم داتگے، کرے باز بوتا نا، پیسہ کم داتگے۔ اچھا، ترا پیسہ اش کم داتا۔ چیچو کہ ترا داتا، چیچو کہ زنا کرایہ بوتا آئیے؟ جی سر، 70، 80 ہزار بوتا۔ گڑا ترا چنت اش داتا؟ منا 30 داتگے۔ اچھا، 30 ہزار روپی ترا داتا، 30 ہزار سک کم ہے۔ برل گڑا باقی تو آہانا چون کنے، معاف اش کنے اگر نا قیامت گرے؟ جی سر، منی زر دات انت، نوں من چون گوشت کنی، بنی مردم من نارا گوشت کت نہ کنی۔ اچھا، گوشت نہ کنے، گڑا بزاں تو معاف کتگا۔ او انچو کہ دوچ ترا کم زر داتا، او ایشی ءَ را تو انگت تک تو گیر کارے کہ منا اے نقصان بوتا، 50 ہزار ءَ منا ڈکے لگتا۔ جی، ہاں، منا انچو ڈکے لگتا، بلے من نوں معاف کتاں، جنا دور مردم نے اکا کلو قاصد نہ بی۔ ہاں، قاصد کلو نہ بی۔ لک ہزار وار منت وار آہگے گما ہمراہ داری۔ سلامت باتے، ننگا درائیں گوشداروکاں بڈے بارے سلام سر جی، سلامت باتے، روچ وش بات۔ وش و وش دل باتے، آہگے گما ہمراہ داری کنگے۔ جی، یک دگہ ٹیلیفونی آوار کنے۔ السلام علیکم۔ آواز پیداک ایں نا؟ جی، جی، بالکل واجہ تئی آواز پیداک ایں۔ آؤ، دگہ تو ہمے ڈڈ وش برابر ایں، مسجد پروانا کہ نیت وی۔ جی، جی، کئے چہ کجا چی جوڑتگے؟ سر، ما حیدر ہوں۔ جی، جی، حیدر، چی گوشگ لوٹے مہ دیوانا؟ ما گوشیں مسجد نقصان گپا، نقصان ما تقریباً ریڑی 70 ہزار زرتا، ما بوتا، کمیشن شک کتا کہ دگہ یکے زرتا، بس چچے ریڑی ما شر والا کتا۔ آہاں، اے ترا اے ہما 70 ہزار والا ریڑو ءِ نقصان تورگا ایں؟ اے تورگا، نہ تو بسان جو ہے۔ وہ گوئی دار ترا بس، ابے معاف انتے وہ۔ اچھا۔ یعنی میں آواز کی شمار سر بھی، گڑا تو چہ کہ آگا گار بوتا، بلے گار بوتا، مسئلہ ہے نہ، تو آئی بلے گار بوتا، جی، بالکل۔ آئی را مارگا نہ، لک منتوار، لک منتوار، آہگے گما جڑگے۔ جی، جی، مہربانی، منتوار، منتوار گما ہمراہ داری کنگے۔ شما ہم جڑت کت کنے 0852411779 ءِ سرا کہ ما گپ جنگا ایں کہ ہما نقصان، ہما تاوان کہ شمارا رستا و آئی را ہنگت تک شما گیر کارے کہ منا دریگتیں تاوان مہ بوتیں، بلے بوتا نوں، آ گپ ءِ جاک و کوکار کنگ ہم نہ بیتیں۔ جی، السلام علیکم۔ سر، وعلیکم السلام۔ سر، من صالح وفا چہ سنڈی لکا پارا کلمت ءَ چہ گپاں۔ جی، جی، صالح وفا چے گوشگ لوٹے؟ آواز شمے کرا منی ہیالا صاف ایں۔ ماشاءاللہ، انچو صاف ایں، موشی تو پرومی دیوان است کہ گپ تران کنگا ئے۔ جی، جی، برل، چوشیں واقعہ ءِ ترا یاد بی کہ تو دیستا کہ بلاہیں، چے گوشنتے، ہما ماہیگے رماں چے گوشاں، آڑینگو، آڑینگا؟ آڑینگو؟ بالکل سر، آڑینگا، ہو۔ آڑینگا۔ اے آڑینگا ءَ تو نوں ایشرا گپتا، وتی ہما مورچہ کتا، بالکل وتی ہما چے گتا، کہ ما داما دور دین، بلے اے آڑینگا ءَ چہ ترا یک ماہیگے نہ رستا۔ اے ڈولیں واقعہ بوتا کہ تو اے نقصان ترا بالکل انگت سر، ناوتانی توکا ہزار چش واقعہ بوتا، یک روچے منی جند شت گوں دریا ءَ، یک روچے ما دی ما گلو آڑینگا ءَ نا، گلو ءَ۔ بلے، بلے، گلو ءَ۔ گڑا ما استو ماوران ریت، پرچا کہ آڈنگو مائی نا ہما چمگا نشان کن درکا ہے، پورو ہما چمگا چے درکا ہے، ہما چمگا پورو درک یکے بھی نہ لگے، مارا باز افسوس بھی تنگے منا دلائیں۔ انگت تک در دلائیں، تو شے دریگتیں بلگتیں۔ بالکل بلگتیں ما ہوشاں کہ پرچا کہ اتنے محنت کو تو پدا مائی جند بھی من دیستا نا۔ اے ہمیں آڈنگو ار کم کے بیان بکن نا کہ ما و مے گلیں گوشداروک سرپد ببیں کہ آڈنگو اے جند چی یے۔ سر، آڈنگو ہما مائی را گوشی کہ ہما مائی لپ بھی گردی، باز بھی، یکجائی بھی گردی، آئرا گوشاں آڈنگا۔ یعنی یکیں ذات ماہی رمے گما بیتیں، بے کساس بیتیں۔ ہاں، یعنی ایشی ٹولی ایں، یک فوجے، یک لشکرے۔ گڑا آ ماہی کہ روگا بیتیں یا دریا ءِ توکا، دریا ءِ آپارا چی گندگ بیتیں، گڑا آئی ءَ رشاں آڈنگو یا آڈنگا، نو آئی شکار گڑا یکیں جاگہ بیتیں و بے کساس بیتیں، باز بیتیں۔ سر، چوکہ آڈنگ تو گپا کنگا ئے، گوستگیں سالا انچو کہ انچو گلے آڈنگ ءَ بو، گڑا ما اے کلمت ءَ سہ چار ءَ درا روڈ کت پورو برتو مودا اودا سہ ٹرک پر بوتاں۔ بلے، بلے۔ یک جستے ترا پرچا کہ اللہ ایسے ہوائی روزی ہے نا، چونکہ مطلب شاہین وسی کونڈا۔ صحیح گوشے۔ و انچو روزی ہے نا، اللہ ترا دنتے گڑا برابر ہے نا، بیڑا پار ہے مردم۔ گڑا بیڑا پار بھی۔ برحال، اے ڈولیں چیز باں کہ میں پیچھے انسان زندگی کے کنگا ہے، آئی توکا جہلی برزی ہم کاہنتے، نقص و تاوان ہم کاہنتے، مردم آرا انچیں چیز سر بھی رونتے، گڑا مردم برداشت وتی توکا پیداک بکاں کہ اے وہد یکیں حسابا نہ اوشتی، آئی توکا جہلی گوشی باز بگند گل مکن، کم بگند غم مکناں۔ نوں کم کہ تو گندے تو گم کنے گڑا تو پریشان بے۔ لک منتوار کہ اتکے دیوان۔ منتوار سر، کامیاب ئے گوں نیکیں واہگاں گوں گوشداروکاں ہوار۔ جی، جی، سلامت باتے آہگے گوں ہمراہداری کنگے۔ نوں ما رویں یک ٹریکے نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفوناں ہوار کنگے جہدا کنیں۔ چوشکہ ما مرچی ہما نقص و تاوان ءِ بارہ گپ جنگ ءَ کہ آ نقص و تاوان ءَ انگت تک شما مارگ ءَ ات۔ جی، یک دگہ ٹیلیفونے ہوار کریں کہ آ کجا چیزے لوس ہیں کہ شمارا بوتا و آئی ءَ انگت شما مارگ ءَ و دل تپرکا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، واجہ قدیر جان، تو ڈاڈ وش ئے، طبیعت وش انت تئی؟ ما بالکل وش و جوڑ برابر ایں۔ و شما وتی حالاں بدیے، شمئے نیمگا موسم چون ایں؟ وش کمو گرم بوتا مرچی، ما بلدی پسنی ءَ بوتا، صاف نہ بوتا، وش نہ بوتا مرچی، دو روچ ساری سک وش ءَ۔ جی ہاں۔ لال دیدار گپاں شادی کورا چہ۔ من ترا زانیں، ترا گوشداروک ہم زاناں۔ گوشداروک بہ زاناں۔ ہاں، تئی آواز ہم صاف و سلی ءَ پیداگیں۔ بچہ ما انو پی ٹی سی ایل کہ وتی ہما نمبر کہ الاٹ کتا، آئی توکا آواز ہم باز بہتریں گندے۔ ما انچو گو ترا آ روچی من گو یک نمبرے بکنے، خرچ کمتریں، منی پت ہمے بتلا یک کوئی جی ابا اے کارا چو بکے، شی خرچ کمتریں۔ خرچ کمتریں، آؤ۔ خرچ آؤ کم، نا۔ آؤ، خرچ کم نہ ایں نا، تو زانے اے نمبر ما زرتا، اے خاصیں نمبرے ما زرتا، ایشی ءَ را ما گوشاں جی پون لائن ءَ۔ اے پی ٹی سی ایل ءِ مستریں و شرتریں لائن کہ ایشی ءِ نیاد 5000 کلدار ماہانہ بل ایں۔ گورنمنٹ شنو تو وتی جیب ءَ پے مکن بلا۔ ما وتی جیب ءَ چی پے نہ کناں، بلے تو گوشے کہ خرچ کمتریں۔ ہاں؟ خرچ اے وجہ کمتریں کہ ہر روچ کوکار نہ لوٹی نا، ہاں، یکے ہاں۔ نمبر اگاں ما قمر بدرا جست کنی، اسحاقا جست کنی، بس بھئی جی۔ ریڈیو پاکستان تربت نمبر اشی ایشیں۔ ہاں، گوشی ایشیں۔ روچے یک اناؤنسرے کہ وتی نمبر ءَ اعلان کن، ما زی دگرے بوتا، مرچی دگرے، نو گڑبڑ، نو ایشرا منت کا، میسج کا، کس جواب نہ کا۔ جواب نہ کا، جی ہاں۔ اور نمبر پٹگ لوٹگ یک بلائیں جنجالے بی مئے واسطہ۔ اے حساب کہ یکے نے مارا دل یاد ہے۔ مارا دل یاد ہے۔ آ کجام چیز نقص و تاوان ہیں کہ تو آئی را مارگا ہے و ترا سک تورتا، تو شے دریگتیں اے چیز ما بوتیں، بلے بوتا۔ گوشی بوتگیں کارے کس مجن جاکا، انچو کہ روگن ما رتکگاں ہاکا۔ رتکگاں ہاکاں۔ من گوشیں مستریں نقصان انسان ءِ سرئیگ انت کہ آئی چکیں براتیں کس و عزیزیں اے وڑیں مردمے رو، مردم ءَ را اوپار نہ رو۔ باقی پہ مال و ہستی و اے وڑیں پس و گوکی مرگ، پسلی خراب بوگ، جی، جی۔ ادا اودا لکھ و 1.5 لکھ نقصان، اے نقصان نہ، اے تئی پائدگ واسطہ باں۔ ہاں، ہاں، یعنی اے نقصان ءَ مردم مماریت، اے نقصان ءَ مماری، اے ہچ بھی نہ۔ من اللہ وتی ادا یک سال دیری چکری ٹماٹر کش، ٹماٹر پل و کٹک، شرا بھئی اللہ رحمت اوریا جا، سئے چار روچ بعد ٹماٹر گوں کٹکاں لوڑا ہشک بو، پتک بو، شو، پورا پر بو۔ پر بو، یعنی پتک بو۔ انگت تک ما حیران بوتو تو چنے بیماری چی بو ترا تو اے وڑے گوں پل و کٹکاں ترا چی بو تو چو مرتے یک بنے پش نہ کپ۔ تو بلکہ وان نظر کتا آئی ءَ را۔ نہ، ما چشیں نظر والا ہے نہ، منی دپ گی، منی نظر نہ لگی۔ نہ، ہاں، ہاں۔ اچھا، گوش دار قصہ، قصہ گوش دار۔ آ کجام فروٹ ہیں کہ آئی ءَ، آ کجام نیوگ ہیں کہ آئی ءَ را زور سبزی کنگ بوتا؟ چونکاں، چونکاں؟ آ کجام نیوگ و فروٹ ہیں کہ آ نیوگارا یا نیوگارا یا فروٹ آرا زور سبزی کنگ بوتا؟ فروٹ ٹماٹر ہیں، فروٹ بوتا، اس کا سبزی بنا۔ ہاں، ٹماٹر گندے فروٹ ہی، بلے پہ ایشی را زور سبزی توکا آورتا۔ زبردستی، زور زبردستی یعنی نارشتہ کنن تو بیا گوشی بھئی ٹماٹر بغیر نارشتہ، ٹماٹر بغیر بلے ایشی توکا لوازمات فروٹ ہے۔ بغیر ٹماٹر نہ بی۔ جی ہاں، اے سبزی ہے نہ، بلکہ نا اے ویجیٹیبل ہے نہ، اے بلکہ نا فروٹ ہے، او اے بلکہ نا نیوگ ہے، او اے سبزی ہے نہ۔ تو زانت، جی ہاں۔ لک ہزار وار منت وار کہ دیوان تہا اتک و بہر زرت۔ Thank you, سلامت باتے، ہست باتے قدیر جان۔ ہست باتے، ہست باتے۔ نوں ما یک ٹیلیفونے ایوکا ہوار کنیں۔ خوش قسمت ءَ چاریں کئے چہ کجا چی بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، چے حال ایں؟ جوڑے ڈڈ، ٹھیک ٹھاک برابر ایں؟ چو نہ بے، جان و جگر، ساہ کپ۔ ساہ بدل، ٹھیک است، کمر بدل، چہ پسنی پشت ریڈیو کلباچ۔ ہاں، ہاں، گڑا ہمے وڑے کن نعرہ گوما۔ تو کہ کائے گڑا تئی پہچان ہمے بی بی نا۔ تئی فلیگ مدام برزا بال بی بی۔ تئی بیرک برزا بال بی بی۔ تو باز، باز جوان وشیں سوالے آورتا۔ مارا تو سرپدی دے، ولے گوشداروکاں۔ مارا سر انچیں آرگی لوٹی کہ مارا سرپدی بداں۔ جی، جی، لک منت۔ سر، گپ ایش انت کہ بچار تو ہمے بارہ ءَ گپ جنگ ءَ کہ ما است انچو پشومان آں، پرچا کہ آ ٹائم ءَ من است پدا وانگ ءَ اتاں، بلے منا ریڈیو ءِ سک شوق ات۔ من گڑا اسکول ءَ شتوں، ما است ریڈیو ءَ را برت، گڑا اودا ماسٹر ءَ منا جست کت کہ است ریڈیو جاہ پروگرام جاگہ نہ، اے است وانگ جاگہ، ترا ریڈیو گون انت۔ من گڑا ماسٹر ءَ گوشت منا ریڈیو ءِ سک شوق، بلے آ ٹائم ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ۔ دوسرے ٹائم ءَ پروگرام لگتگ ءَ پروگرام سمجھاں۔ بلے۔ گڑا آئی است ہما پروگرام کنوک است سامی کلوڑ اسٹیشن نور احمد ءَ پروگرام کنگ ءَ، گڑا ما ہمے روچ ءَ ریڈیو ءَ را بڈا کت اسکول ءَ۔ بلے۔ گڑا ماسٹر ءَ منا گوشت بزاں کہ تو ما تو باہر صاحب تے پدا ریڈیو اور ما ریڈیو ساری کو بولا۔ نو تو کتابانا بدل ہے تو گڑا ما کچھ برت تو گڑا ما سے کس پر روڈا رکھی گڑا ما تو لوگا۔ ما تو پتا مرا ہاں تو میٹنگ ہماری آتے۔ تو ماسٹر میرا یہ بارے میں گپ کہ میرا ریڈیو بولتا۔ گڑا ماسٹر ءَ چہ گڑا من استیں کتابے بہ تو شر نہ بوت۔ تو پھر گوں تو ریڈیو گوشدار، من ما استیں منا کہ استیں من ریڈیو گوشداری، بلکہ ریڈیو ءَ باز سرپدی رسی۔ جی، جی۔ ہمے تک ما ریڈیو گوشدار گا، بلکہ من استیں ماسٹر ءَ سرپدی نہ دات، بلکہ شما من زیادہ دے گا۔ نہ، نہ، اے سرپدی تو استیں، بلے اسکول ءِ وانگ ءَ تو مارگ ءَ تو چہ دریگتیں من بونتیں ہم ریڈیو گوش بداشتیں ہم۔ او سر، ما ہمائی ءَ چہ استیں چارگ مارگا کہ استیں۔ جی۔ ما نوان۔ جی، لک منتوار، لک منتوار، لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ ہمے گڈی ٹیلیفون ات، نوں ما کائیں وتی موبائلی کلوہانی نیمگا۔ جی، مارا یات کنگا ایں شاری تربتی سلام دیگا انت۔ وعلیکم السلام، گوشیں کہ قدیر واحد وشیانی منگیراں باتے۔ من نشتگوں ترا گوشدارگا ہوں، ہاسیں سلام مراد علی مہرا بدے۔ او قدیر واحد است باتے، سبز باتے، انچو باتے۔ جی لک منتوار۔ وشکوشیں پروما چہ مارا یات کنگا ایں، ادا رحم کریم سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ او گوشگا ایں کہ تو وش و جوڑ ئے؟ بالکل ما وش و جوڑاں۔ اے تئی سرجمیں کہول وش انت؟ بالکل درہا وش انت۔ مراگش برمشا من و الطاف سنجرانی و ناصر قلندرانی گوں دل ءِ جہلانکیا ہوریا گوشدارگاں۔ برحال چمے نیمگا چہ الطاف سنجرانیا و ناصر قلندرانیا گوں ہمراہ تئیا پرمہریں سلام و باز وشی بوگا انت، باز وشیں بنگپے سرا شما گپ جنگا ات۔ اے چہ منی نیمگا ایاز حسرتا و ایندگہ گوشداروکانا سلام سر بہ بیتیں۔ لک ہزار وار منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے کہ خالد الطاف سنجرانی و ناصر قلندرانی ہمراہی تو مارا گوش دارگے، دوست دارگے، لک ہزار وار منتوار۔ و مارا یات کنگا انت مہروانیں واسٹڈ، من نزاناں، VAST، استاد منی ہیالاں یو اے کنگی بوتا، بلے واستاد لکھتا۔ استاد گوشگیں، تئی لک منتوار، تو مارا استاد لیکے، دل ءِ جہلانکا منتوار ایں۔ تئی نام کئے؟ میران ارمان، چہ شادی کورا چی۔ میران ارمان، تئی لک منتوار۔ او مارا دگہ گلیں گوشداروکے یاد کنگا ایں، گوشے کہ ہر چیز ءِ نقص پورا بیتیں، بلے مردمے نہ بیتیں۔ باز جوانیں گپے مہر جان مہر، تئی گپ باز جوانیں گپے، حقیقت ایں۔ ہر چیز ءِ نقص پورا بیتیں، اگاں تئی پسی دلوتے گار بہ بی، آئی ءَ تو بدل آورت کت کنے، بلے مردم ءِ بدل پد دوار نیتیں کہ آ بیران بہ بی۔ اقوال زرین دیم داتا، کئے نام نبشتہ نہ ایں، گوشیں کہ کوئی کام مشکل یا آسان نہیں ہوتی، کسی کی سوچ اسے مشکل اور کسی کی شوق اسے آسان بنا دیتی ہے۔ راست گوشے۔ اور مارا یاد کنگا ایں کہ تو نیتکے بلے پدا اتکے، کمے لیٹ اتکے بلے شر بوت کہ اتکے۔ عمر دوست گوشگا ایں، لک منتوار۔ اور مارا یاد کنگا ایں نثار جتوئی، نثار میجر جتوئی، گوں ساجد حافظ جتوئی ہمراہی ءَ بل نگورا چے، گوشیں کہ نقصان ءِ سرا ارمان مکن، پہ دیم ءِ کارا بجیڑ و تاوان بوتگینا یلہ کن، تو بے منزل و بے، اچھا، بے منزل نہ بے۔ و سلام بے نظیر گلا، نثار تئی سلام شت و تئی گوہارا رستاں۔ و ہمے دابا مارا یات کنگا انت راجبوریں پیغامے بی، بلے من نزاناں چونو بی، نہ، کم کسانکیں مرچی کستری کتا، زانتگی انصافی کتا، شکیل حاصل چہ چکلی کلانچا گوشیں کہ ترا یات کنگا ہاں۔ و چوناہا مردم وتی سرجمیں زند تہا ہر پیما نقصی نا نقصی وارتیں، بلے دنیگتا اے وڑیں نقص نہ وارت۔ و چوناہا مئے ریڈیو گوادر ءِ آر جے ہدامرزی محمد جان راہچار ءِ اناگتیں بیرانی کلیں ایف ایم ءِ گوشداروکانی و ریڈیو گوادر ءِ بلاہیں، ریڈیو گوادر ءِ یک بلاہیں نقصے ات۔ و ہدامرزی محمد جان راہچار مارا مدام یات کیتیں و اللہ پاک واجہ ءَ باگیں بہشت ءَ جاگہ بدنت۔ و منی نیمگا چہ درستیں گوشداروکاں پر مہر سلام۔ جی ہو، اے سرے ءَ و اے سرے روگا یقیناً نقصان تاوان بار بوتگ۔ مارا یات کنگا ایں بانک بانی، گوشگا ایں کہ السلام علیکم، منی گران بہائیں برات قدیر، مدام ہست باتے و دائما شات و گل و گنگلاں باتے۔ شگریں اللہ پاکے منا نقصان نہ بوتگ کہ منا یاد بہ بیت و مبات ہم چشیں نقصان پہ کسا زندگی ءِ تہا و مرگ و مران واسطہ دگہ نقصان شگریں اللہ ءِ کہ نہ بوتا و مبات ہم۔ چشیں کسانیں نقصان زندگی ءِ تہا کیت و روتیں، بلے کم۔ کمکے انسان ءَ را برداشت کنگ لوٹیت انت و انسان سلامت بات، انسان سلامت بات۔ باز جوان، انسان سلامت بات۔ اے نوکیں گپے پما کہ انسان سلامت بات۔ سمیرہ کلانچی مارا یات کنگ ءَ، شوکیں برات ہم گوشگ ءَ کہ منی وش آواز، وش آواز بھی گوشگ ءَ۔ تئی لک ہزار وار منت وار کہ تو مارا دوست دارے، گوش دارے۔ وہد بوتا ہلاس۔ بالاچ و سکا گڑینی کڑکگ جان۔ جی، سلام راہی کنگ ءَ جارچین آرگل دشتی، تئی لک ہزار وار منت وار آر جی، آرگل۔ بلے نوں وہد بوتا ہلاس، گڑا لوٹیں چہ شما چی اجازت کہ نقصان یقیناً کاہنت و رونت و نقصان ءَ ممارت، بلکنا وتی دیما بچارے، وتی مرچی ءَ شر کنگ لوٹے، وتی گوست ءَ شر کنگ لوٹے، گڑا وتی مرچی ءَ شر بکن۔